الرحيم ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان اصدق الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار اما بعد حديثي معكم ايها الناس عن بعض كبائر الذنوب تذكره وتنبيها لمن كان له قلب يتقي غضب الله عن عقابه فان اجتناب المسلم الكبائر من الذنوب افضل من التقرب الى الله بنوافل العباده بل ان اجتناب كبائر الذنوب سبب لدخول الجنه قال سبحانه وتعالى ان تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما ان شاء الله. خطبتنا اليوم عن بعض كبائر الذنوب تذكيرا وتنبيها لمن كان له قلب. إذا خطبة كريمة ورد ثلاثة لكم أنه وجبت ثلاثة لكم أسرار إن شاء الله. عن بعض كبائر الذنوب تذكرة وتنبيها لمن كان له قلب يتقي غضب الله الله سبحانه وتعالى. قلت لم يتفق سواء قلبا وأنا لكثيرة ما سوى إن شاء الله. وعلى عقابه الله سبحانه وتعالى كما ذكر المؤمن الذي تتبعان فإن اجتناب المسلم الكبائر عند المسلم هنا سمتغلق وجوجر من الذنوب خاطبت ما كان قبله أفضل من التقرب إلى الله سبحانه وتعالى بنوافل عبادته. سنة صلاة كمسكن يبلغ وجوجر البلاد إلى صلاة كمسكن يضحى صلاة كمسكن تغلق وجوجر مقبولة مثل يتمي ولو بل إن اجتناب كبائر الذنوب تغلق وجوجر مقبولة سبب لدخول الجنة جنة رمضان مقنعة بلاده. قال سبحانه وتعالى الله لنا إن تجتنبوا كبائر ما تنهون عنه كشيء متكلف من ذلك وجل عن نكفر عنكم سيئاتكم كأن توجهت من نفسك من الله سبحانه وتعالى وندخلكم مدخلا كريما ثم ونبدا الناس قبل يتكبر ونبدا الناس قبل من الله سبحانه وتعالى. أما كيف تعرف كبيرة من الذنوب؟ تلاقي وجل الناس وانا ما نو الناس يمتعوا مثلا انا اول الجواب يكتب بمعنى القران ما له عقل فعلا وابو هذه امتي سيف ما نتلك ولا ما نو علم ولا عقل فعلا عبد الله بن عباس رضي الله عنهما عبد الله بن عباس الله يسلمك قال عن قضايا كل ذنب تلاقي وجل واجلا ختمه الله بنار الله مسافنا وجرش عليه إنها لا نويل بدلا أو لعنة ويكون كما نبدأ أو غضب ويكون كما نبدأ أو عذاب أليم ويعصمان والنهان نبدأ كله فلا نبدأ عبد الله بن عباس رواه جرير في تفسيره. وأما عليها فلا نبدأ قدرته فيقول هي إلى 700 وليس رقم ويتسلل أقرب منها على السبع فسبب ويتسلل فالزام يبقى أجل وليس ما يتسلل غير أنه لا كبيرة مع الاستغفار مهر متاسكا سوي استغفار يا رب وجل يسر استغفار يا رب ولا كذلك ما نقول
ትንሽ ወንጀል የለችም አለ ይስራል ከመዛው ተብሏል። ትንሽ ነው የሚዞት ነው ወይ ትንሽ ተቀየራል ይችላል። ግን ትንሽ ነው ትልቅ ወንጀል ሰርቶ እስቲግፋር ያደረገ ወንጀል ይታበሰለታል። ወሰፋት ቁርአን ወቀራይ አሰል የሚታል ትልቅ ግማሽ ወንጀሎች ማሳቃቸዋለሁ ለሚሰማ ነው ለራስ ለመገደል ሳይሆን በዚህ ብቻ ናሳይቶስ ተነሳሳውታል ይላሉ። ፈሪቀላይ አዩሃናስ ከትልቅ ወንጀላችኛው አሽርኩ ቢላህ በአላህ ሱብሓነሁ ወተዓላ መጋራት ነው። አላህ ሱብሓነሁ ወተዓላ ከተፈጠረው ወታለ ተለለበት ያስገኘው ወታለ በቆም ደግሞ ወደ ቦታ ምን ሆነ ወደ ቦታ ምን ሆነ በአላህ ትልቅ ኃጢአት ሰርተናል። ለአላህ የማይገባውን የእሱ መብት አስበላን ሰርተናል። ስለዚህ ሱብሓነሁ ወተዓላ ብቻ ስለለመን እሱ ብቻ መሆን አለበት። ስንበላ አላህ ሱብሓነሁ ወተዓላ ብቻ መሆን አለበት። ስንወሰንም እስቲግፋር ስናደርግም እስቲዓና ስንፈልግም ሱብሓነሁ ወተዓላ ብቻ መሆን አለበት። ከእሱ ውጭ ማን የሰው ልጅ የማይችለውን ነገር መጠየቅ አይቻልም። ልጅ ስጠኝ ማለት አፍያ ስጠኝ ማለት አክብረኝ ማለት ጥቂት ይዛንገር ቢለኝ አንበጣንገር ቢለኝ ወር ማለት አካል መጠየቅ አይቻልም ይላሉ። እነሱ ሁሉ ጾም መቀበል አይችሉም። በላይ የተባለ ሁሉ መመለስ አይችሉም። ሱብሓነሁ ወተዓላ ብቻ ነው በላን የሚመልሰው የሚያቀርበው እሱ ብቻ ነው። ስለዚህ ትልቅ ወንጀል በአላህ ማጋራት ነው ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ። አሽርኩ ቢላህ በአላህ ማጋራት ነው። አክበሩ ከባኢር ከተለያዩ ወንጀሎች ሁሉ በአላህ ማጋራት ነው። ወአዕዘሙ ዙኑቢ አን ኢጥላቂ ትልቅ ወንጀል ከሚባለው ሁሉ ትልቅ ወንጀል በአላህ ማጋራት ነው ያሉ وهو الذنب الذي لا يغفره الله سبحانه وتعالى الله يما يرون حقك عنه فالله ما قالته إلا بالتوبة والمسموع والرجوع عنه كذي كان لبك ما له بدعة سألت تشرك والمس إن شاء الله يبرم ذلك قال سبحانه وتعالى إن الله لا يغفر أن يشرك به الله سبحانه وتعالى نسينا من حتى يبرم ويغفر ما دون ذلك لمن يشاء كذي تشرك وخيال المساجد زمان يسمى وقل يبنى سيبدل سيطلع الله سبحانه وتعالى አካል ሳይፈጠር ይመረመታል ታስተማሽ አፈሱሽ ታስመታው ይገባላሉ። ነገር ግን በአላህ ያማራ ሰው አላህ ይመረው ይላል። وفي الصحيحين من حديث أبي بكر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ألا أنبئكم بأكبر الكبائر أنكم من ከወንጀል ሁሉ ትልቅ ወንጀል ማነው አለቃቸው ይላሉ። ቁልና በላ ያ ረሱላህ አንተ አላህ መላእክተኛ ሆይ ንገረን። አልኢሽራኩ ቢላህ ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ? በአላህ ማጋራት ይላሉ። አልኢሽራኩ ቢላህ ትልቅ ወንጀል በአላህ ማጋራት ነው። ወዑቁቁል ዋሊደይን ሁለተኛ የእናትና አባትን ሐቅ መጣስ። እናትና አባት ያለው ሰው እናትና አባት ሊያከብር ይገባዋል። በመጣው ስታደግ ያገለግል ግዴታው ነው። እነሱ ማህላት መስለም ወላ ተቁል ለሁም ኡፍን ወላ ተንሃሩማ ወቁል ለሁም ቀውለን ከሪማ ረቢና ሱብሓነሁ ወተዓላ። ስለዚህ እናትና አባትን ልናከብር ይገባናል። በመልካም ስታደግ በመጥፎ ነገር ካዘዙ ግን በተለይ አይቻልም። ወጀለሰ ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ቁጭ አሉ ወቃሉ ሙተኪአን ገደለው ነበርና ቁጭ አሉ ፈቃል አላ ወቀውሉ ዙር በውሸት መመስከር በውሸት መናገር ያላየሁትን አይቻለሁ ያልሰማሁትን አይቻለሁ የሚባለው ወደ መምራት የመከፈላል ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም አላ ተመዳ ይቀርቡ ሀታ ኩላ ላይ ተመሰከር ሽር ባለስላለ ድረስ ይህን ነገር ከመከረር ከመናገር አልተወገዱ ይላሉ። ወሚነ ተበይ አዩሃናስ አንዱ ሚቃቱ ሰብዑ ሰባት አጥቦች ናቸው ይላሉ። ወሁና አሽርኩ ቢላህ እነዚህ ሰባት አጥቦች እነማን ናቸው ይባል? አሽርኩ ቢላህ አንደኛው በአላህ ሱብሓነሁ ወተዓላ ማጋራት ነው። ከሌላ አመቱ ቁርአን ልጅ መለመን አፍያ መለመን እነዚህ ሁሉ ሐታ ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ቁስ ያ ረሱላላህ አንተ ያ ረሱላላህ ቢከነሱ ወቢከቱቱ እየባየሩ ነቢዩ ዓለይሂ ሰላም መለመን ነቢዩም አይደርስም ሷሊህም አይደርስም ማንም አማለኛ አይደለም። የሚያድነው ሱብሓነሁ ወተዓላ ብቻና ብቻ ነው። የሚያድነው እሱ ብቻ ነው። አሽርኩ ቢላህ አንደኛው ከሰባት አጥቦች አላህ ማጋራት ነው። ሁለተኛው ወሲሑ ጥንቆላ መስራት፣ በጥንቆላ ዘንድ መሄድ ወይ ነፍሱ መጠቆል ለምን ከትምህርት በለጠኝ ብሎ ወይም ከገንዘብ ለምን በለጠኝ ብሎ ጥንቆላ ሌላ ዘንድ መሄድ ይህም ትልቅ ወንጀል ነው።
لنا سبحانه وتعالى. وفي مسند أحمد بسند صحيح صحيح الألباني في سند جابر من حديث ابن عمرو رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لعنة الله على الراش والمرتشي. حكم النبي قبل السوية الله تعالى مثلها قول النبي عليه الصلاة والسلام سيكون فيقبل الناقل والراشي حكم تقدمات أيها الناس هو الذي يدفع الرشوة حكم بسماوات والمرتشي هو الذي يأخذها. مرتشي ما يجب بالزبائن يقبله والرشوة معروف الظالم والحق حكم ما نقل حتى لو أطلع شيء يستسر أو باتفاق باطل ويدرس ولا كلام قال النوابغ يدلوا. أما إذا أعطاها يا الناس تسوي يتوصل بها إلى حق ولحق لك المدرس فزول وسليمته أزال المدرس لن يلبس نفسه ولا أو يدفع بها عن نفسه ظلما ويبقى مجال هو بل يلبس نفسه ولم يكن هناك سبيل لحصول الحق ولحق المدرس ممكن حتى في مستقبل مسجدنا والمسلم وتقي الظلم فجعل له بالتقوى إلا من رشوة معنى أبوك حق ما يكسبون كبير ما تقول يسوي سنة وليس هناك من يصيبه لا سمحت لما كنا كلامنا يمنعك وكلامه وسلام الله يجب البدن تبقى بك لو ترك المريض فإنه الحالة هذه لا يكون في اللعب